Iya. خصوصی کی کی فرمائش اس سے پہلے خصوص دوڑا تیرے ہاتھ دا زہر ملایا تیرے منہ جو نکلا ہر جملہ اساں پورا کیتی گیا او بھاویں اوسوں کیتے ہنجواں دا پچھے تیرے نیتی گیا پھٹ جہڑ شاہ پاتے لائے او کیتا سبر تے سیچی گیا موتی ٹوٹی آوے سہرے دا مل نئے پاس گردا او سڑے ہک ہک پھیرے دا بلے بھی بلے جی یہ بالخصوص میں وہ بائی تھی تھا خوبصورت خیال ہے شاعر کا. ہر انسان کی خواہش ہوتی ہے کہ اس کا خوبصورت سا ڈھولا ہو, کیونکہ سارا رولا ہی ڈھولے کرے. اور کسی سیانے بندے نے کہا ہے کہ نہ ڈھولا ہوئے تو نہ رولا ہوئے. Oh,
ये बात परफॉर्मेंस बहुत बड़ी और ताली छोटी है, थोड़ी सी क्लैप करें जरा, बड़ी मेहरबानी, शुक्रिया। जी शुक्रिया। Oh,
सजना रब दा वास्ता ही
नाचे मस्त मन